adam yemeğinizi getirdi. Lekin odatda zarrat et, yan kader zarrat et, lakun şükür etti zarrat et. Alhamdulillah di ayubu çiğdere. İhdina sıratal mustaqim. dünyada मुसलमान को और ज़रूरत है दुनिया तअस्सुब दुश्मनी वो बुग़्ज़ अदावत फंस दिआए मजदूबी सही मालूम तरफ पैरुई दो तरफ दिल में भी ज़रूरत है अगर मुसलमान पर वसन अगर नजात होगा वसन नारे खुदा से कसम मत इहदिना सिरातल मुस्तक़ीम खुदा बंदा हक़ लम्बो हमारे लम्बों अलगतुन इहदिना सिरातल मुस्तक़ीम सिरातल मुस्तक़ीम को मलक हिदायत बिस गा सिरात को गा लम्बो सिरातल लज़ीना अनअमता अलैहिम यमसी खोला निअमत मिन सरी dung lampu ngai laftum jodoh maju ihdina siratal mustaqim hamar lampu ngar hidayat gus ngai laftum gaat hamar lampu siratal ladzina demi sung lampu ki an'amta yamsin ni'mat min sata alaihim dung lampu دون كياس النعمة من سب دون لمبون يلفتن أما غير المغضوب عليهم ولا الضالين يري كربنا غضب سون في الأفراد من اللمبون يلفتن ولا الضالين قمرات شركان كن اللمبون يلفتن माना को जानत हो दुनिया के मुसलमान को ने सो गौर गस अहले बैत किना लयुक आल मोहम्मद किना लयुक अदरमत आल मोहम्मद इंदरे मुसलमान को गौर गस अहले बैत किना लयुक अहले बैत मैन मा سوء خلاص النعمة أتى تسبيتي توجه ذرته دنيا دي سوء نعمة النبوة نعمة ولاية نعمة علم نعمة طهارة نعمة قداسة نعمة شهامة نعمة تمام نعمة جامع أتى تسبيتي كائنات آل محمد من ينسيو دا صحابو إن نعمت علم عطا جسبي دا صحابو إن نعمت إمامت عطا جسبي دا صحابو إن نعمت شهامت قدرت قداسة تمام نعمت جامع عطا جسبي سويو آل محمد من محمد صلى उसे जुम्मे सलवात में आवाज़ बुलंद सलवात खुदा का शहद अनअमत अलैहिम जो सूरह अल-हम्द की आयत चिकिन खुदा से नाज़िल दस्ती आयत चिकिन कुरान यत्ती आयत मजीद चिकिन जो कुरान में या अरब ज़बान चीज़ी क्योंकि जुमले तमें कुरान यत्ती दुखासा अल-हम्द यत्ती तमाम बहत्तर फ़िरक़ों गमासी ध्यानो ज़िक्र क्या यत्ती दसूरों यत्ती आयत मजीद चिकिन इहदिना सिरातल मुस्तक़ीम मला सिरातल मुस्तक़ीम पर मलतुन गा सिरात को यहाँ से नियामत में बिद्दा अफराद कुनी लम पर मलतुन दुनिया के मुसलमान कुन दो गा अफराद को इन
خدا سے تمام نعمت جمع عطا کسب پی دا افراد کو سوئن کل مسلمان کن گا مسلمان کو ان گا صحابہ کرام کو ان گا افراد کو ان گا خلیفوں ان گا خلیفہ ان خدا سے امامت عطا بسپی گا خلیفہ ان خدا سے تمام علم مقام وما یکون عطا بسپی گا خلیفہ ان تمام اسم اعظم گا ما عطا بسپی گا خلیفہ ان تمام خدای نعمت گا مکمل طور کا عطا بسپی سوچک ملک اثر یتنا دیرین کا از بس چیز سکھاڑت پا بدون پر دنیا دیکھا دنیا دی میدان کو بنوں بس یعنی شکر بس الحمدللہ رب العالمین مدال صراط مستقیم پر تھوک سیت آہ صراط مستقیم یعنی ما داخل سون سے یعنی ما کامل خدا بندہ میں صراط مستقیم لیکن میں دیول پاپر جاؤں دین جت مچوک لیکن تمام مسلمان گام مسجد دین خدا بندہ صراط مستقیم بتحسن در میں لچھو نصیب سون بمت میں ہدایت بیوس يعني ما تحصي دون استقامة لكن اما باقي قبول مسجد صراط مستقيم بكياب لفانسية صراط مستقيم تسي دشمنية صراط مستقيم تسي كتشنسية يبقى نكون سي دعاء خدا بدنا صراط مستقيم بستون يعني ما تحصي يبقى خدا بدنا دون ما باور جاية يعني ما تنزل بمعنى يعني ما كامل من مطلب صراط مستقیم کو 14 معصومین صراط مستقیم کو یعنی میرا تھوک سمرا حسین لمپ یعنی میرا تھوک سمرا مولا کائنات صراط مستقیم دو یعنی میرا عشید سمرا 14 معصومین صراط خدای طرف در بایدی سیده راستو ان آیتون یعنی میرا دور طرف به توجه مرا تھوک سمرا تو بگا عقیده مرا یقینا یکیده بس یک بنا بارے خدا بندہ کیوں کرنا ہے پاکر جانیت استقامتیت واقعا عزیزان کن توجہ کرنا پڑھن پیغمبر کا سید و جبرائیل زبانی کا ملکس جبرائیل سورت خواہی عز و جل سے ان السعید کل السعید حق السعید حقیق سعادت من و تمام سعادت من تمام سعادت کا میں کھچک لیم بیت کتا سعادت کو معاملی میں نے کسا کن توجہ ذرات تمام واجبات مستحبات اعمال خدمات احسان نیکی در تمام گامینو سعادت جز چکیه كل سعادت گوسمن سعادت کنشیدانه چک پر انفیاق سعادت کنشیدانه چک پر ان قرآن تلاوت سعادت کنشیدانه چک پر ان احسان نیکی سعادت کنشیدانه چک پر ان سنفیا سعادت کنشیدانه چک پر ان اعمال واجبات و مستحقات و الى تمام جامعه لیکن عجیب پیغمبر کا سیدوات كل السعيد تمام سعادت جمع مجمع طولك جمع سنسجل وحق السعيد سعادت والد حق وبير مسمئل شكيكا سعادت والتمام سعادت جمع وحق السعيد دوتين وعلي بن أبي طالب
علی لرگایت کو سعادت کنشدان علی لرگایت کو تمام سعادت گم دین و تمزیت التمام عبادت كامل جزء للسعادة لكن محبة أمير المؤمنين تمام السعادة قم دين وقم سيد الله أكبر وحق السعيد سعادة باي بلد بيقسم إن وعلي لرغايته علي معرفة بيجي فلس معرفة حاصل صوت مرفع محبة مؤمن محبة أنس مرفع إطاعة مؤمن عزیزان دنیا میں کیا بہنا روزہ دسنا احسان دسنا نیکی بہنا چی اسنم ولایت سائین بین دی گمی روح روان کو ولایت اہل البیت ان گمی سوق کو روح روان کو ولایت امیر المؤمنین وإن الشقي وكل الشقي وحق الشقيق شقي شقيق الشقاوة وتمام الشقاوة دعم سيد عملكم والشقيق والبير من عملكم من أبغض عليا علي لبغض علي ندس دشمني علي ندس دشمني دئن شقي والتمام الشقاوة جمع شقاوة الدم شقاوة الدم علينا بس الدشمني والشقي ولا بيرمين الأسبوع علينا بس الدشمني علينا بس الدشمني شقاوة شقاوة نمر درجة يا علي اگر تمام الدنيا جمع منافق لم يلق علي للغسل رجل اگر مؤمن ويخا نجد يعمل علي شدنا اللقلن علي دشمني كردر دشمني بكردن صلوات محمد وعلى محمد يعني ما تكررون شكر كسر كن يعني علي دشمني كن شدنا من جده الحمد لله يعني ما دوستدار علي يعني ما محب علي علي دشمن كن شدنا من الله أكبر علي دشمن بس آخر جملة ونظرت إمام باطر العلوم شخص كسلب اللهم صل على محمد كربلاء واقع شامل أنفئن قال محسد كفري قال وجه كفري قال فلسفنا إلا كفري دي عظيم واقع أمري أنس آیا کیا بیمت بکیا فری دی واقع ملی اوسا جهادی فری اوسا حج فری اوسا خوب الزکاری فری نا ترفسی لیزیدی مقبویت ترفسی لحسینی مقبویت توجه دررده دی گروه میسکوینم دی بزن پیق بکن دی بزن پیق بکن دیگزن قرآن درکن اخزن قرآن درکن دیگزن حج ملنکون کن اخزن حج ملنکون کن دیگزن خمس زکات ادا دکن دیگزن خمس زکات ادا دکن دیگزن امر بمعروف نهی از منکر دکن دهی گروپ برسن امر بمعروف نهی از منکر ملنکون کن تمام کامل شریکیت گونو امتیازات مده لیکن دی واقعی کربلا کو چی کری ملک ہو دی واقعی عظیم نحدت کو دا مقصد کو فری دا هدف کو فری دا عظیم الشان مقصد کو دنیا دیگر نافذ بیل کو فری دی واقعی ملک ہو در بنم امام کسل بیوت علی ولی اللہ بسادی بیل کو فری واقعی کربلا کو ملک ہو فری علی ولی اللہ کو ناقصیت پر
तमाम गाँव मौजूद यपा, लेकिन अली वली अल्लाह को चमका, जो दुनिया देखा नाफिज गए कोफरी, जो दुनिया देखा सुन गए कोफरी, जो दुनिया देखा मुजस्सम से कायना देखा विलायत बलिनो तमाम वाजिबात जिंदगी आराम राहत का विलायत नूर विलायत का आराम जिंदगी पैदा कर कोफरी जो अजीम वाक़ई करबला लक असल सल्लल्लाहु अलैहि बस yani machi amal deslam asal kuchin wilayet ya qabel bugün wilayet sayin yetim malan dasan ila mahabbes kulli tolika ahli beyt dasan hazm sonhabat ali dasan hazm sonhabat dasan wilayet kama hakum ma'al fatha sir sonhabat अगर मारिफत का महक़ हासिल सोच सुनो बसूरत मोहब्बत मवद्दत को पैदा हो इनका मोहब्बत में मवद्दत को पैदा सुन बिजुबनो खुद बहुत इमाम इशारन कुर्ब इनका लेकिन अल्हम्दुलिल्लाह यहाँ शुक्र बस यहाँ थी मैदान पे मुझे जुदे लेकिन ए तमाम गामा दूसरे महरूम है معرفة شدنا محروم محبة مودة شدنا محروم إطاعة شدنا محروم ينكرون شكر بس يرنو محبة معرفة بسايب كاملة بيشمم زيادة كاملة من يد تنجي سباق الزيادة ما تقيم ذلك وغيره معرفة مودة إطاعة يجزم الحمد لله يرين موجودة كنور شكر بس دي عظيم واقع شفر أم فهمتو إمام كسر المطابق دي علي ولي الله تمام أعصار تمام كائناتي بوشكنادا دي آگاهی دو تنجو بيت بوفري پیغام خطير بستندب بوفري دي عاشوراتو ملعون فيهم عزيزانكم دليم أول محرم دليم يعني مدينة منورين شيكي غور شيك دليم مدينة منورين سيد الشهداء جابوا وداعة الله مدينة شكل بيوم الدليل دي خبركم الله أكبر شي حشر جسون ست مدينة شي غورات جسون ست مدينة شي فرياد وفيران جسون ست مدينة الله آدم كان كوسة خاتم بطرمنكم وداع النس قيامة الكبرى سنسد دون جيبو درين حسين بن علي مدينة وداع بسي بيوم حالته حسين بن علي پیغمبری قبر مطهرنا بس وداع حسن مجتبى قبر مطهرنا بس وداع في قبرك شخص مولاك سلجوت السلام عليك يا أمة شتبن الإنسان زي ني سلام کو يريك دوكه شتبن الإنسان زي يا شرمان أمت الظلم كما دين كرم يبسط بن الإنسان زي قبرنا آواز والله لاني مظلوم حسين ني سلام حسين يركض لاني غريب حسين لاني الشهيد حسين حسين يا شخص لكن يريد مزاوم الله اكبر ده حسين طمينا زهراء المرزينا حسين رابطو شي حسابه يقدر ويفور يعني ملكون يقدر ما تيكين زهراء المرزية شافو شهيد الشمسة كفن سكوننا مولا أمير كسر يوسف حسن حسين
زينب كلثوم يدززي وداد يا له شكر ذبحت بينه التنقو قال لقرنجن حيات لكن حسين صح قالوا اعترفنا ولا صدق سنة سلمت شفن الجنزي ما يري حسين قرن يا شؤون السماء من يومين دلنا دهراتي كفن والشخص شعلا وجوزه يا نسم حسين سمعنا يا الله جريم زهرا يما في قبرك شخص السلام عليك يا أمه يا سلام يرقب الجسد قدر تنزجي ذنب دعجته مدينين مثل بيغمبر خدا وضعتم في تجفل تخصم محسركم مدينة منبرين مثل أمير المؤمنين شهيد في تجفل تخصم مدينة منبرين مثل الزهراء مرضية شهيد شمال الثغر محشر بركة الله صحبان معرفة يا الله يا الله إمام رضا ما بيك مدينة شرعون فقط منه إمام رضا تكسر بماذا مدني سبر جنبنيت ما يالوفة المماذا كدا زنيزر مشتق زردر كسر بماذا حسين جعفر يقين يرضى دي سبر باليالوفة مثلنا يا الله يا الله مدينة حقته مدينة خالدته تهتاب بلادنا يا الله تهتاب تقتقر ولاجبة مدينة يا منبرين صاحب المعرفة أما إبداج بقاريات إبداج بيان إشارة كافين كربلاء معلّى أسرع سورة وقت المنام تمام أعمال أنصار قم شهيد زوزة عباس بربزة علي أكبر بربزة شهزاد قاسم بربزة أعمال أنصار كنا بربزة شفر صوفة الله معدلات أثبتت الزبدان يا لشغزة زينب ندسة وداع الله سكينة ندسة وداع الله زين العابدين ندسة وداع الله دبقت منه حسين تكسر بمسلم مسلسل زينب نسم ضرب منه قال شوفي سكين ما كنت مجدد يا الله أجركم على الله دربا وزيبة تندس آخر مدارس الجنايق الصبار قانا يا الله سوس الجنايق كم ولا شلته